بيسوس كريستوس زتفاتوخمن زتفقركمن كبراتي حواتي سلام እግዚአብሔር ምስ ኩላኻትኩም ይኹንና ብልኩ ኣብ ዘለኹሞ ብሰላም ኢየሱስ ክርስቶስ እበጽሐኩም ሰላም ቡን ብለኩም እነሆም በአር ጾመ 40 ኣብ ዝጀምሩሉ ዘሎ እዋን ብሓደ ሓቢርና ነስተንትነሉ ናይ ቃል ኣምላኽ ምስ ነፍሰይ መብጽዓ ስለ ዝኣተኹ ድሕሪ ነዊሕ ምጥፋእ ናባኻትኩም ተመሊሰ እርከብ ምሕረት ንምቕባል ንኣምላኽ ዝመስል ልቢ ወኒንካ እቲ ዝተዋህበካ ጸጋን ዕቤት እግዚኣብሔርን ምስትንታን ናባና ክሳብ ክንድዚ ዝተሓተ ናይ ኣምላኽ ትሕትና ምርኣይ ኣዝዩ ዘደንቕ እዩ ነሱ ኩሉ ዝኽእል ከነሱ ክብረቱ ኣይሓዞን حقوقهم نزهبو هزبو أنا أملاخي سلمنتاي نتوم زحادقوني زدليلو تعبيت آير آين بأنصارو نسمياو زفانو قديفو سغانا لبيسو دخامنا تخافيلو مسيئو مغنياتو دلاين فقادن ناي اكزيابير أملاخ محرت مقبال سلزغني بزفصو مزي بزفصوم فقرزي كنمارخ نابو أبز مسنا من قدي انقفات بزي بلو نحنا نعنقفلو نسو مئنتانا زوت قلو حاتياتنا زسكملو كفاتنا زسكملو نحاتيات زسعرلو فقري أرئينا مالتي إذا دما عب نفس وكف معالتاوي هيوتنا بمحرة እግዚአብሔርን بጸጋ እግዚአብሔርን بسلام እግዚአብሔርን ተኸቢብካ ምንባር ከም ዝኾነ ንርኢ መረጋገጽ ፍቕሪ ናይ እግዚአብሔር ከመይ እዩ ነዚ ደረጃ ይብሉ ምሕረት ኣምላኽ ብኸመይ ክንቀበሎ ንኽእል መልሱ ኣብ ዝተዘርግሐ የእዳው ኣብ ዝተኸፈተ ልቡ ብምእታው ብምቕባል ኣብቲ ንኻልኦት ዘለና ኣረኣእያ ዝርከብ ኣብ ዓይኒ ሓወይን ሓፍተይን ኢየሱስ ክርስቶስ ምስሉ ይርአ ከም ዘለኹ ክቡር ሰብ ባርያ ስላሴ ዝተፈጠረ ይርአ ከም ዘለኹ ምስትንታን ንኣምላኽ ምቕባል ማለት ንብጻይካ ብትሕትና ብየዋህነት ምቕባል ማለት እዩ ንኻልኦት ንኸይተንዕቕን ንኸይተቖስልን ስስዕኻ ምሕዳግ ማለት እዩ ምስ ፈጣሪ ንምዃን ግዜ ምስ እትወስድ ነሱ ክመልኣንካ ምስ እተፍቅድ ሙሉእ ህላዊ እግዚኣብሔር ኣብ ሂወትካ ኣብ እግዚኣብሔር ዘለካ ኣረኣእያ እንዳተለወጠ ይመጽእ ንኣምላኽ ዝመስል ልቢ ብምሕረት ኣምላኽ ዝመልአ ልቢ እውን ትውንን ብምሕረት ኣምላኽ ዝተለወጠ ሂወት ክትውንን ምስ ጀመርካ ፈጺሙ ልብኻ ኣይተርርን ኣይነጽግን በዲሉኒ እሞ ኣይቅበሎኒ ዝብል ሓሳብን ኣካይዳን የብልካን ብዘይ ዝኾነ ኣፈላላይ ሕብሪ ዓሌት ቀቢላ ጎጃጅልካ ክትፍቅር እውን ኣይትኽእልን ኢኻ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ካብ ጫፍ ዓለም ንጫፍ ዓለም ምእንቲ ኩላትና ዝሞተ ናቱ ሓሳብን ናቱ መንፈስን ክመልኣካ ምስ ጀመረ ብኸምዚ ዓይነት ህይወት ንክርስቲያናዊ ጉዕዞኻ ክትነብሮ ትጅምር ዘይረኣዩ ኣጽዋር መቕታል ከመይ ጌርካ ነቲ ዘይረኣዩ ኣጽዋር መቕታል ናይ ገዛእ ርእስና ጸልማት ንምርኣይ ከቢድ እኳ እንተኾነ ንሕና ንገብሮ ንሕና ንሓስቦ ንሕና ንሕልኖ ንኽንርእን ንኽንርዳእን ውሽጣዊ ትብዓት የድልየና እዚ ትብዓት እዚ ብጸጋ መንፈስ ቅዱስ ዝርከብ ትብዓት ማለት እዩ መቕባል ኣነ ሓጢኣተኛ እየ ኣነ ክፉእ እየ ኣነ ቀናእ እየ ኣነ ዘማዊ እየ ኣነ ሰራቂ እየ ኣነ ሓሳዊ እየ ምባል እዩ ኣካላዊ ኣጽዋር ሒዝካ ክፉእ ምግባር ጥራይ ዘይኮነስ ነፍሲ መቕታል እውን እዩ ንነፍስኻ ስጋዊ ህይወትካ ዘይኮነ ንነፍስኻ ንሕልፈት ኣሕሊፍካ መሃብ እዩ
نحونا وينحفتنا بزقنزو قالات أوشتنا بزلو صلئي نقتلومينا بجبزنا بسم قالقوت مسلام بدحري مزراب مرزام قالات قتال قال سمعيتن منفسن هيوت سب كحلفو زخلو قالات نحدا سب وترو من عاق من نشاو أقدم كام مفراد أوشتخا أب إسر بيت نزل سبزي بصلي أوشتخا مأسار بحماق أتحساسبا مقتال إزي منفساوي دم مفساسيو أب جبري خدعا زي حلف كامبر بوشتخا درو فريد كايون قتيل كايون زنتيل كايون أناشيها يونيخا إذا وشتي إتي خالق سب زلو صقانا يسب أوشت اتسب زلو جبر أملاخ صقا أملاخ مفراسيو سلزي نحاد حدنا خن فرارس زيكونه أنا نعخاتكم كفرسكم زيكونكو بصقا أملاخن بمحرت أملاخن بقال أملاخن كهنصكم من كله كبرك زي أبهر أبخاتكم كرن كله زركب حاجوسن صقان يعبي سلزي اتزير أصوار زبلنايو سيطان أبوشتخا زقمطو زالمو نجر مفلات مالتيو أب حقنيا صقا نمنبار نتناي قالاتنا نقفيتان أصوارن نواقع له أصوار بلساننا مالتيو كان قمطو خن آليو قوحنا نزسور كفاتا وشتنا زلو خن آليو لنا قدست مازر تريزا نسبات انت فريد كايوم كتفقروم جزي يبلكا انتبن إذا قالت زي أو وشتنا سريسو سفينو سفرحيزو نتي كبور جزينا نمفراد كاب مطفاء بفقري كنت كمالون بحاليوت كنبرون كلنا تمرازي يخون بزا خمزة دما بتان اشت عقمنا نتم انتانا قاب سماي زورد أملاخ عاب مدري نعانا عيوغزا زهابنا نجر بملقات كنبرون كلنا بحق عاب سماي عاب حوص كم زخون كان الرقاقز نخيل مالتي نأملاخ زمسل اللبين مركاب زقبر صلوت او قويتا إيسوس نسخا سب نموخان كبرخا زحدكا نتوم زبانوم زهابوخا حقوقم نزهابوخا نمدلاي كساب نابانا زتحدكا بتدر زيبلو محردكا نمسجنكا لنا ناباخا ناممصا زعنقفنا منجدي دونكل وديقنا كي نترف حجزنا او قيتاب صقا خامل أنا لبنا بتابز عالم زلو منفس ناي سيطان كتررن كمارخن اي تفقد نبصاينا بيعين تمحرت كنريون كننليون يعين تصقاخا أوشتنا يعين تمحرتكا أوشتنا يعين تكبرخا أوشتنا كفت بزي زخونا أفلالاي حبري عاليت قانقا نتي زغاردنا نجر نتي أباخا نخين نقرب زأسرنا نجر بوء تحنكلنا بوء تعنكفنا وديقنا خين ترف صقا قبل علينا بزح وقويتا نخالقوت سلز قصلكوهم سلز بدلكوهم بأزرارباي بأكايداي بأتحساسباي يقرب للي سلتهم زوجودو قالات سلتعبيت كمون عبد حواتي بفردي يكون بحميتا يكون بصلئ يكون زقبر كو حماق نجر يقرب للي ننسي كابزي بوشت اي غيره زساقيو زلخو صلئي عدحنا مغنياتو لومين خالق سب محلاين محسابن مفقارن زي مفرادن سلز مهاركاني سلزرعخاني سلز تردعني نابخا من لسالخو نافي ناي سلام كا مسارحي قبر رنبر أصوات صلئن
ኣጽዋር ንስኻ ዘይትኸብረሉን ቃላት ኣይትግበሮም። ቃላተይ ንኻልኦት ሰብ ንምንዓቕ ዘይኮነስ ወትሩ ክብሪ ሰብ ዝሕሉ ልሳን ሃበኒ። ኦ ጎይታ ከምቲ ቅድስቲ ማዘር ተሬዛ ዝበላኦ ንኻልኦት ኣብ ምፍራዝ ዘይኮነስ ኣብ ምፍቃር ንኽዋፍር ጸጋ ካብ ዝሓለይ ምእንትቲ ዝተረፈኒ ግዜ ናይ ጾም ኣርብዓ ወላ ንምሉእ ህይወተይ ብፍቕሪ ክፍረት ከም ዝኾንኩ ኣሚነን ፈሊጠን ብፍቕሪ ዝነብረሉ ክርስቲያናዊ ጉዕዞ ክትህበኒ እልምነካን እምሕፀነካን